ساكن نون ساكن ونون تنوين نبات ونون تنوين نبات وحروف الكناية وحرف راشي وحروف الكناية وحرف راشي مرتبة مرتبة إظهار كيه إظهار كيه مثلا أنعمت أنعمت كده هنا لا سيدي عوامدين لا سيدي ساكن لو دينا بين سيدي فتحها فتحة دا سيدا عندك كم حروف هنا حروف الكناية بسورة تشبك عين آخرنا ليه كنا أنت مسكي هر کله چې نون ساکن او نون تنوین نه بعد د حروف حرکینا د نون ساکن نه غلې کنه او مکه سری انده کنه د سکی اظهار کی ها اظهار معنا دا ونه منافقین کی د ساده ویل کی انعمت